یاسین طٰہٰ سر بسر سعد صافات و قمر یاسین طٰہٰ سر بسر سعد صافات و قمر ختم النبی خیر البشر ختم النبی خیر البشر ختم النبی خیر البشر بلغ العلا بکمالہ حضرت محمد مصطفیٰ لا ریب فی اقبالہ ماذا يقول العبد في درجاته وصفاته ماذا يقول العبد في درجاته وصفاته لا شبه له في ذاته لا شبه له في ذاته لا شبه له في ذاته ہائے ومی من داله حضرت محمد مصطفیٰ لا ریب فی اقبالہ کل قید گوانٹا نامو جا کل قید گوانٹا نامو جا جگ جن کے لگل زنجیر ڈٹھا جگ جن کے لگل زنجیر ڈٹھا اج تخت کابل جا والی اج تخت کابل جا والی ای محل صدر جا میر ڈٹھا کل قید گوانٹا نامو جا کل قید گوانٹا نامو جا جگ جن کے لگل زنجیر ڈٹھا اج تخت کابل جا والی ای محل صدر جا میر ڈٹھا کل قید گوانٹا نامو جا او امریکہ نے تو ہارے ویا حق وارا تن کے مارے ویا امریکہ نے تو ہارے ویا حق وارا تن کے مارے ویا حق غالب آیو آیو حق غالب آیو آیو بھگا باطل سان مشیر ڈٹھا بھگا باطل سان مشیر ڈٹھا کل قید گوانٹا نامو جا جگ جن کے لگل زنجیر ڈٹھا اج تخت کابل جا والی ای محل صدر جا میر ڈٹھا کل قید گوانٹا نامو جا دنوں کفر کے گارا گھاو زخم طالبانن تن جا اکھیڑیا قدم دنوں کفر کے گارا گھاو زخم طالبانن تن جا اکھیڑیا قدم کفار جے ٹیں کن گاڈن تے کفار جے ٹیں کن گاڈن تے اذان ڈیندے مہمیر ڈٹھا کفار جے ٹیں کن گاڈن تے اذان ڈیندے مہمیر ڈٹھا کل قید گوانٹا نامو جا او کھٹی ڈاڑھی پٹکن وارا ویا کھٹی ڈاڑھی پٹکن وارا ویا جتیوں پھاٹل پیرے اگھاڑا ہویا کھٹی ڈاڑھی پٹکن وارا ویا جتیوں پھاٹل پیرے اگھاڑا ہویا پر یاد لیا ریا شاہینن پر یاد لیا ریا شاہینن دنیا کے چھٹی جا کھیر ڈٹھا پر یاد لیا ریا شاہینن دنیا کے چھٹی جا کھیر ڈٹھا کل قید گوانٹا نامو جا جگ جن کے لگل زنجیر ڈٹھا اج تخت کابل جا والی ای محل صدر جا میر ڈٹھا کل قید گوانٹا نامو جا تن معافی جو اعلان کیو ڄڻو آہے لا تسریب چیو تن معافی جو اعلان کیو ॼڻو آہے لا تسریب چیو موں پاڻ انہن جے اکھیون ماں موں پاڻ انہن جے اکھیون ماں خوشن جا وہندے نیر ڈٹھا موں پاڻ انہن جے اکھیون ماں خوشن جا وہندے نیر ڈٹھا موں پاڻ انہن جے اکھیون ماں خوشن جا وہندے نیر ڈٹھا کل قید گوانٹا نامو جا جگ جن کے لگل زنجیر ڈٹھا اج تخت کابل جا والی ای محل صدر جا میر ڈٹھا کل قید گوانٹا نامو جا